مینوں تے چنڳا نہیں لڳدا۔ ہݨ ہیکوں کرویسے زورے نال گنجا۔ کل میں ولاگ بݨاوݨ بھل ڳیا کیونکہ موبائل دی۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے ویرا خیر خیریت ہوسو۔ تے ویرا اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ، خوبصورت ولاگ دے، برانڈ ولاگ دے وچ تو خوش آمدید۔ تے ویرا اڄ دا ساݙا پیارا جیہا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں کر کے لائک، سبسکرائب، شیئر تے ول کریندے اڄ دا مزیدار ولاگ۔ تے ویرا اڄ دا ولاگ ایں شروع تھیندا پئے تہاݙا ویرا ٹھیک 1 وڄے اپݨے ٻاہر خوبصورت جگہ، خوبصورت ماحول تے خوبصورت گاؤں دے ٻاہر ہی ماحول انجوائے کریندا کھڑے۔ تساں ݙیکھ سڳدے ہو ہر طرف دھپ، خوبصورت آسمان تے نال ہی ایندی سورج دی ہلکی ہلکی تپش بہت ہی زیادہ مزہ ݙیندی پئی ہے۔ تاں ویور تہاکوں پتہ ہے کہ کافی ݙیہاڑے توں موسم تھوڑا جیہا ٹھریا ودے۔ ساݙے علاقے خاص طور تے ہک بارش تھئی ہے، یعنی کہ موسم گرمی دا ایویں آکھو ناں نشان مک ڳئے، ہر چیز یعنی کہ فریش ملدی پئی ہے۔ خود انسان خود وی فریش فیل کریندا پیا، یعنی سردی وی ہے، گرمی وی ہے، کوئی پتہ نہیں کیڑھے ویلے کیڑھا موسم ہے۔ یعنی انسان پکھا وی چلائی ٻیٹھے تے کمبل وی پاتی ٻیٹھے۔ تاں ایسا موسم چلدا پئے۔ تاں تہاکوں اڄ میں ملواوݨ والا اپݨے گنجے ویرا کوں۔ کل تساں ولاگ ݙٹھا سی، اینوں کجھ کروائے تے چیلنجز۔ تاں خیر، ولاگ توں بعد ہی اپݨے بھرا کوں میں کرواوݨا پئے ڳئے گنجا۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ خوش ہو؟ اے رے پچھوں تے تھی، پر پویلین پچھوں تے تھی اور تے۔ کیا حال ہے سر؟ ٹھیک۔ ویور، میکوں اڄ تساں ہک ڳالھ ݙسو، میݙا بھرا والیں دے وچ سوہݨا لڳدا ودا ہا یا ہݨ گنجے پن دے وچ سوہݨا لڳدا ودے؟ میکوں ہک ڳالھ یا ضرور کمنٹ کریسو۔ ہاں سئیں، توں کیویں محسوس تھیندا پئے؟ توں والیں دے وچ سوہݨا لڳدا ویں یا گنجا؟ والیں۔ ہاں؟ والیں دے۔ اے گنجا کیوں چنڳا نہیں لڳدا تیکوں؟ ہاں؟ اچھا سئیں، ایندی ہک ڳالھ میں تیکوں ݙساں۔ جوان، ماشاءاللہ، ماشاءاللہ، ہے تاں میݙا بھرا، آہدے میݙے وال چھوٹے نہ کرواؤ۔ کیوں نہ کرواؤ؟ میں سئیں سکول ویندا رہنداں تے میݙے کلاس دے وچ چھوہریں پڑھدیاں ہن، ولا میݙے وال چھوٹے ہوون تاں ولا چنڳا نہیں لڳدا۔ تاں اے نا، وال جو میݙے چھوٹے، بیٹری لو ہئی تے ڈاؤن ہا، میں خود وی تاں ولاگ بݨاوݨ بھل ڳیا۔ تاں ہک ݙو دفعہ نائی کنے گھن تے ڳیا، لیکن کل ݙساں کیا کہانی ہے کل دی۔ او سر دے اُتے کر، ݙسا کل کیا ماحول بݨیا؟ کل تے گھن تے تاں ڳیا، اتھوں کیوں بھڄ ڳیا میں؟ ہاں؟ اوئے کیوں؟ ݙسا تاں سہی۔ اوئے۔ وال بݨاوݨ دا دل کائنا پیا؟ دل آہدے وال وݙے ہوون کرش آلی کار۔ ایویں اُݙاں تاں سہی، ایویں متھے تے آ پوون۔ ایویں ڳالھ ہے۔ تاں ہک گنجا کرویسے تاں ویور آہدے میں ہݨ سکول کائنا ویساں۔ کیوں کائنا ویسی؟ وجہ تاں پچھو۔ کیوں کائنا ویسی سکول؟ ہاں؟ وال چھوٹے۔ ہاں؟ وال چھوٹے۔ اُچا تاں الا۔ وال چھوٹے۔ وال چھوٹے ہن تے کائنا منیسن۔ کیا آکھسن جو بھئی توں سکول نہ وا، تیݙے وال چھوٹے ہن؟ ہاں۔ یار، اتھاں ہی کریندا میں ولاگ دا اختتام۔ اگر اچھا لڳا ہووے تاں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔